السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، اڄ میں تہاݙے نال ہک بڑی دلچسپ تے بہترین داستان تہاݙے نال شیئر کرݨا چاہنا۔ ساݙے نال ڈیرہ اسماعیل خان ہے۔ ہݨ تاں اتھاں 1985 دے وچ پل بݨ ڳئی ہے تے بڑی سہولت تھی ڳئی ہے۔ اڳے پل کونہ ہئی ہوندی۔ اتھاں لانچاں چلدیاں ہن تے ہک بحری جہاز چلدا ہوندا ہئی، جیندا ناں ایس ایس جہلم ہئی۔ اڄ تہاݙے نال میں اس جہاز ایس ایس جہلم دی کہاݨی شیئر کرݨا چاہنا۔ اساں ڄݙاں اڳے ویندے ہاسے ڈیرہ اسماعیل خان، ساکوں بڑا عجیب و غریب طریقے نال ونڄݨا پوندا ہئی۔ اتھوں بس تے چڑھدے ہاسے، دریا خان لہندے ہاسے۔ اتھاں ہک پٹرول پمپ ہے، مہدی حسن پٹرولیم، اوندے سامݨے شیورلیٹ پراݨے زمانے دیاں ویگناں کھڑیاں ہوندیاں ہن۔ انہاں ویگناں دے اتے اساں سفر کریندے ہاسے۔ ویگناں the capacity کوئی 10، 12 بنداں دی ہوندی ہے تے اوندے تے ہر پاسے مخلوق چڑھی ہوندی ہے، چھتاں تے، گیٹاں تے، پائیداناں تے، بس لڑکی ہوندی ہے مخلوق۔ اتھوں ڈیرے والے پاسے اساں ڈیرہ اسماعیل خان والے پاسے روانہ تھیندے ہاسے۔ اتھاں وت ساکوں او پہلے پتݨ تے ویگن لہا ݙیندی ہے۔ اتھاں ہک لانچ کھڑوتی ہوندی ہے، لانچ دے اتے سارے مسافر منتقل تھی ویندے ہن۔ لانچ وت اڳوں اڳلے پتݨ تے لہیندی ہے، اتھاں ولا اوہے ویگناں کھڑیاں ہوندیاں ہن۔ وت انہاں ویگناں دے اتے اساں سفر کریندے ہاسے، اڳلے پتݨ تے ونڄ لہندے ہاسے۔ اتھاں ہک جہاز ہوندا ہئی، اس دا ناں ہئی ایس ایس جہلم۔ ترے منزلاں اوں جہاز دیاں ہن۔ سٹیم انجن ہئی اس دا، او جیویں پہلے ٹریناں چلدیاں ہن نا کولے آلیاں، ایویں سمجھو اوندا انجن ہی کولے آلا ہئی۔ پہلی منزل دے اتے جانور وغیرہ لݙیندے ہن یا کوئی ساز و سامان لݙیندے ہوندے ہن۔ پہلی منزل تے پہلے جیڑھے اوندے عرشے بݨے ہوئے ہن، جیڑھا سیکنڈ عرشہ ہئی اوندے اتے عام عوام چڑھدی ہئی۔ جیڑھی تریجھی منزل ہئی اتے اوندے تے وی آئی پی لوگ سفر کریندے ہن۔ تقریباً 500 بندے دی گنجائش ہئی اس جہاز دے وچ۔ اور جیڑھی ٹکٹ ہوندی ہئی اس ویلے 2 آنے تے 4 آنے اے ٹکٹ ہوندی ہئی۔ اس ٹکٹ دے وچ او کھاݨا وی ہک ٹائم the شامل ہوندا ہئی۔ او اس ویلے دال ہوندی ہئی چھولاں دی تے روٹی ہوندی ہئی جیڑھی ݙیندے ہن۔ جانو ناں دا ہک کپتان ہئی، او اس جہاز دا ایویں سمجھو ڈرائیور ہئی، چلاوݨ والا، ناخدا جیکوں اساں آہدے۔ او اتلی منزل تے اسٹیئرنگ سنبھلیندا ہئی، تلوں ݙو اوندے اسسٹنٹ ہوندے ہن تے تلے ٻئے بندے ہوندے ہن جیڑھے انجن دے وچ کولا وغیرہ سٹیندے ہن تے اس کوں پاور ݙیندے ہن۔ تے کجھ بندے بانس گھن کے او جیڑھے سائیڈاں تے اتے ہوندے ہن، جیڑھے بانساں کوں پاݨی دے وچ پیمائش کر کے کالو کوں ݙسیندے ہوندے ہن، جانو کوں، کہ اتھاں ہݨ 12 فٹ پاݨی ہے، اتھاں 15 فٹ پاݨی ہے، اتھاں ہݨ اتنا پاݨی آ ڳئے، اتھاں اتنا پاݨی آ ڳئے۔ مقصد کہ بھئی جہاز پھس نہ ونڄے۔ اوندے سائرن لڳے ہوندے ہن، اگر جہاز خدا نہ خواستہ کتھیں پھس ونڄے تاں سائرن وڄدا ہوندا ہئی۔ پوری پوری ݙیہاڑی جہاز کوں اتھوں کڈھدے لڳ ویندی ہئی۔ پر اوندی اتلی منزل تے جتھاں جانو کپتان ہوندا ہئی نا، ہک پیپ ہوندا ہئی پتل دا، او تلے آندا ہئی۔ جس ٹائم کوئی کپتان ڳالھ کرݨی ہووے، اوندے وچ او پھوکا مریندا ہوندا ہئی، تلے اوندے وچوں سیٹی وڄدی ہئی، وت تلواں کوں پتہ لڳ ویندا ہئی کہ ساݙے نال اتلے کوئی ڳالھ کرݨا چاہندا ہے۔ اے جہاز 50 سال پاݨیاں دے وچ اس حکمرانی کیتی۔ بڑے لوگ ایندے تے سفر کریندے ہن۔ اے اڳلے ٹائم پتݨ تے ویندا ہئی تے ڈیرہ اسماعیل خان، و ڈیرہ اسماعیل خان وچوں سیکنڈ ٹائم واپس آندا ہوندا ہئی۔ جیڑھے کوئی ݙودھ ویچݨ ویندا ہئی، او ایہو کریندے ہن سارا نظام۔ جیڑھے اتھاں ڈیرہ اسماعیل خان بندہ پہنچدا ہئی، اس ٹائم اوندے اتھاں سائیکل رکشے ہوندے ہن۔ سائیکل رکشاں دے اتے بندہ سفر کریندا ہئی اڳاں شہر والے پاسے، تے مال برداری واسطے جیڑھا کوئی سامان ہوندا ہئی، اتھاں کھوتے کھڑوتے ہوندے ہن، کھوتاں دے اتے لݙ کے تے اڳاں گھن ویندے ہن۔ بڑا پیار محبت والا دور ہے۔ تے اتھاں ہک بڑی ضرب المثل مشہور تھئی ہئی، او اے تھئی ہئی کہ کوئی ساݙا پنجاب دا مہمان جیڑھلے، ہݨ تاں خیبر پختونخوا ہے، اس ویلے سرحد ہوندا ہے، صوبہ سرحد۔ جیڑھا سرحد وچ ڳیا ودا ہویا نا مہمان، تے انہوں جہاز the time ہی تھی ویندا ہئی، روٹی the time ہی تھی ویندا ہئی۔ او ڈیرے وال آہدے ہوندے ہن کہ یار، روٹی وی تیار ہے تے جہاز وی تیار ہے، ہݨ اڳاں مرضی تہاݙی۔ تے اے جہاز دوستو 1900 دے وچ بݨے ہن۔ 1935 دے وچ اے جہاز ڈی جی خان آئے ہن، ݙو جہاز آئے ہن۔ ہک، اونویں تاں ترے ہن، ہک نواب آف کالا باغ تے استعمال وچ ہے، ہک اے ایس ایس جہلم ہے، پہلے ڈی جی خان آئے، ڈی جی خان وچوں اے اتھاں آئے، اس ویلے انگریز دا دور ہے، کیونکہ انہاں کوں اپݨی نقل و حمل واسطے ایہو تھیندا ہے، دریاواں دے اتے پل کونا ہوندے، اس واسطے اے ایہو کیتا ہانے۔ ٻئی ہک انڈس کوئین، جیڑھا اڄ وی بہاولپور والی سائیڈ دے اتے ٻہوں غلط حالت دے وچ کھڑوتا ہے۔ بہرحال جیڑھا اے ایس ایس جہلم ہئی، جیڑھلے پل بݨ ڳیا ہئی 1985 دے وچ، اے جہاز کھڑ ڳیا ہئی۔ سفر کوئی نہیں کریندا، پل جو بݨ ڳیا ہئی۔ اس کوں زنگ لڳݨا شروع تھی ڳئی، اخیر تلے سوراخ تھی ڳیا۔ اس توں پہلے ہک ڈیرے والی، اپݨا دریا دی مݨ تے ہک ہوٹل ہوندا ہئی، مڈ وے، ہݨ وی ہے۔ اس ہوٹل دے سامݨے کھڑوتا ہوندا ہئی۔ پتہ نہ ہوٹل والا اوندے وچ کرسیاں وغیرہ لائیاں ہوئیاں ہن۔ لوگ شام ویلے اس جہاز دے وچ ٻہہ کے آئس کریم وی کھاوݨی، چائے پیوݨی، سارا نظام کرݨا۔ لیکن اس ورثے کوں کوئی سنبھال نہیں سڳدا۔ اے شکست و ریخت دا عمل ایندے نال جاری رہیے، سوراخ تھی ڳئے نے، پاݨی اتھے وڑݨ لڳ ڳیا، کہیں دے تے توجہ نہ ݙتی۔ حالانکہ ساݙا قومی ورثہ ہے، اس کوں ٻاہر کڈھ کے ایندی مرمت کرا کے تے اس کوں رکھن ہا، لیکن کہیں وی انہاں پرواہ نہ کیتی۔ اخیر اے 1999 دے وچ ہک بڑا طوفان آیا ہئی، جیندے وݙے وݙے درخت ہی ڈھہہ ڳئے ہن تے ایس ایس جہلم ہی اتھاں ٻݙ ڳیا ہئی۔ اے اس دی داستان ہئی دوستو، بہت دلچسپ۔ تے اس ویلے ولا جیڑھلے آندیاں ہن نا سردیاں، اس ٹائم تے جہاز رک ویندا ہئی تے نال ٻیا کشتیاں والا پل بݨیندے ہن تے جیکوں سݙیندے ہن کونٹاں والا پل۔ اے کونٹاں والا جیڑھا پل ہئی، ایندے اتوں لوگ گزردا ہئی، وت او جیڑھیاں شیورلیٹ ویگناں ہوندیاں ہن نا، وت او توڑ ڈیرے تک اس کونٹاں والے پل دے اتے چڑھ کے آندیاں ہوندیاں ہن۔ اوندا وت طریقہ کار اے ہوندا ہئی کہ ݙو نقاراں والے ٻیٹھے ہوندے ہن، ہک ݙلہائی پاسوں تے ہک ݙبھاری پاسوں۔ اگر ݙبھاری پاسے the traffic چلدی پئی ہے تاں او نقارہ مریندے ہن، ݙلہائی سائیڈ والی ٹریفک رک ویندی ہے۔ جیڑھے ݙلہائی سائیڈ والا نقارہ وڄے ہا تاں وت ݙبھاری سائیڈ والی رک ویندی ہوندی ہے۔ اتھاں ݙو حادثے وی ٻہوں وݙے تھئے ہن۔ ہک دفعہ کونٹے کھل ڳئے ہن، پوری گݙی ڈھہہ ڳئی ہے۔ اس توں بعد وت گݙیاں والے مسافراں کوں لہا ݙیندے ہن۔ وت مسافر اوں پل توں پیدل جو تھیندے ہن۔ ٻیا ہک حادثہ تھیا ہئی دریا خان شہر دے وچ، پٹرول ویگناں ہوندیاں ہن اس ٹائم، تے ہک ویگن کوں اڳ لڳ ڳئی ہے، مسافراں دی بھری ہوئی۔ جیڑھے چھت تے یا سائیڈاں تے ہن، او تاں لہہ ڳئے، تے جیڑھے وچ ہن نا، رش زیادہ ہئی، تقریباً 17، 18 بندے سڑ ڳئے ہن، جنہاں دی پہچاݨ وی ناممکن ہئی۔ اڄ وی دریا خان روڈ تے ونڄو، حکیم عبدالغفار دی جھا دے سامݨے چھوٹا جیہی چار دیواری دے وچ انہاں دیاں قبراں ہن، شہیداں والا قبرستان آکھا ویندا ہے، کیونکہ پہچاݨ نہیں تھیندی، انہاں کوں انہاں قبراں دے وچ دفن کیتا نے۔ اتھاں صرف اوہے قبراں ہن، ٻیاں کوئی قبراں ہی کونی۔ اے ہک بڑی عجیب جئی داستان ہئی۔ دوستو، کہیں ویلے تاں وہیرے وچ واندھے پئے ہوندے ہن، بندے کوں پیدل پاݨی دے وچ اتنے اتنے پاݨی، اتنے اتنے پاݨی اڳوں لانچاں دے اتے سفر کرݨا پوندا ہے۔ جہاز اڳاں پچھاں ہووے ہا، لانچاں تے سفر کریندے ہاسے۔ تے ہک ملینڈا لانچ ہوندی ہے، ہک غازی لانچ ہوندی ہے۔ جیلے پاݨی دا بہاؤ زیادہ ہووے ہا، یقین کرو کہ لانچ کنارے والے پاسے نہیں آندی، لمے والے پاسے جو کریندی ہے۔ وت او سائرن وڄیندے ہن، ٻئی لانچ آندی، وت اس کوں ٹوچین کر کے کنارے تے گھن ویندی ہے۔ بڑیاں مشکلاں ہوندیاں ہن۔ ڈیرہ اسماعیل خان جیڑھا ونڄے ولا واپسی ویلے اوندے چ گنجائش کو نہیں ہوندی۔ اگر واپس ونڄے آوے ہا تاں ݙو ݙیہاڑے او گھر شودا پیا رہندا۔ جی دوستو، اڄ میں آکھیا تہاݙے نال اے کہاݨی وی شیئر کراں چا ڈیرے دے ٹائٹینک دی۔ اس کوں جنہاں نے ٻݙا ہئی، اس توں بعد اس کوں ڈیرے دے ٹائٹینک دا خطاب ݙتا ڳیا ہے۔ اس کوں آہدن ڈیرے دا ٹائٹینک۔ جی دوستو، کل ملسوں انشاءاللہ کہ نویں کہاݨی دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔